جونا مروشی چھاڑتا ہے سنا 86 لکھواں ابار لیٹھوں شاہری شوریں دلا آڑتا رگام ڈوبر دڑیاں دکھ گئے تنگیں شیشہ یوسراں مادپ دوئی نشتکوں گٹھیں درنگانی ڈلاں ریلے مڈاکانی رکھا شیشہ وطنہ دیں دیاں جہازہ ہوائی گا کفی پوجی کراچی بندراں پہ حیدری بادہ لڑی دگان جکھی ٹیسڑاں جن روہڑیا سکھرا رحمیار خانہ ہاتھ کان کشمور کوٹا مٹھنا بالا گزی دیرن خان لانگی ڈویژن دیروا تونسا تسیلہ چار کھان رو بھارتی پتہ سرا پوجی شتافیں چورواں ایکاشدہ کنڈی بروت میں پھلنیا سرکنا میں مندری ریلا سنی تفصیل حالاں ویدنا گوما خدائی رحمتیں با منڈ سکی گا بڑا بیتا شمائی دستا قصور ناراض کیا معاف کام میں جندروا نامتا گوشتوں ترا گندہ رواں آف نصیبے لکھیا میں قسمتا نہ سکتا فیضو فکیر کاغذ سربے نواشم میں منا ویزا دلالاں چاپتا رنگرول مہریں کاغذاں ماتیر شیدرائی کتا ڈی جی سویتیں ہوٹلاں دل پوکھتا سمجھائیں تو بلدے گڑیاں وزتاں ہیلے ہودا شاہن بھی بانگ وے تیار بھی تھکاں بسا ترائی گردنا شیلے جتا زرتا منا ڈاکاں لڑانا چار تھا پہ سنگلائے دراجنے والا تونسو بزرگاں مرشدہ پیرا سلامی بھی تھکاں تو شاہ سلیمان برکتی متھئی مریدیں شاہراں ارما مڑے سو بھی مواگو دوست سینگا سنگتاں کل سجنا نی نامتا دعال اٹھتا تونسو مڑاں گوشتوں وسیلہ بے بزرگ ہڑدو جہانی مشکلاں ماں ریز دا ڈکاں خدا اولاد براتھاں مومناں بیاری ہمارو شاہ خدا ماں واپسی گرداں پھراں میں جیب پھربو نیل گئے لکھو سدانی کاغذاں روزی رسانہ بادشاہ گنجیں گیاواں دائمنا شے قرضداری سیرے گو لنگڑیں لافا گیاں اے جیان کوڑی سربراہ شوقاں دلی موجاں کنا تیارو شتافیں ویگنی دیمی فرنٹا نشتگاں روشے اڈھائی وجہ تھا مدیروا داتا سلام شاگو سرینا آت کا فیضو گو ہڑسیں سنگتاں شیلیں کراچی گور گئیں بسا رڑاٹیں ہارنا شفروش زرتو جنب تھئی نظار گئیں دیریں زراں اے روش دمی نیرموش بیتھا گھڑیا یازدہاں لی مارکیٹا آڑتا اولیں تھئی عرشی ہوٹلاں رائش فے گزار تھیں بلڈنگ پشتی منزلاں ڈا ایئرپورٹ تیارگی بیتھا ہوائی ٹیسڑاں دو منٹ گچیں صورتی مہراں جنگ تھا کاغذاں رخ پھیر تھئی گو کھندگا بولی تھئی اردو زباں موچوں کو توڑا کاٹ لے اسے تو ڈرتا ہے جیاں تم کو خبر دل پر نہیں جے ہے بلوچوں کا نشاں حاجی ڈا گوشتی دمی جنا ولدی کسا سمجھائیں گے تھی سنگتاں شیروں کے موچیں ہوتے ہیں بھیڑ بکریوں کے کہاں یہ سنتے فاروقی ہے اس کو رکھتے ہیں مومن جواں میں شاہری پھجاڑتی درج و شناختی کاغذاں ایمڑ بلوچ شاہر آتکش دیریں الکاں میں کاغذاں مورے جتھو دز راستیں داتھی منا گوشتی خدا تی سنگتیں شاہ نے بھی سورہ قرآن گوتو زوانے شاہری نیکیں دلی دعا کمنا میں افسر یہودا ایم شاہرانی نوکراں روبر کتابی پھرنش ننگاں خدائی دادنا پاکا انعام شاہری جاہل نہ سمجھو بیجیاں گوشتوں گناہگاراں پری مولا ترا ڈکی نکھاں شائی بٹ وشوں سینگڑی مارا دیگے تمبولاں بارے جہاز آس دا ڈریول کھنگیں باہلاں دعاکاں خدا حیرہ کھنا بشکی جوائیں سائتاں جانا دبئی کا بھول گیا دیکھ کر حسینوں کو جیاں آنکھوں میں سرما کی جھلک دونوں لبوں پہ سرخیاں ایئرپورٹ پرائیں خلق تا آجاں مجوئیں استماں پی آئی ڈیری گپلے چورانگانی بڑزگاں مجاز پوڑی گفتگاں سیٹا دلوئی نشتگاں وشیر کاٹے وجگیں یادار گیں جوائیں شیاں اعلان داتا گرند گیں لڑزین گیں تھی بازراں آزمان گفتے کھرگا پشتی طلاق وستا جڑاں سینک بنا داشتے زمین لانگو کھنگیں اولکاں چرخی شتافیں چرگاں ٹراکاں کلا انجڑاں بتی برگاں بجلی شف نیر موشیں ماہکاں سبزیں جڑی ہونگارنی رخ داشتے سوریں زراں نوح بادشاہ لانگو کھتے سرات کا شیشہ ہوتا ہائکن وی تھا اولگیں گنجیں دبئیے بندراں سوریں سمندر لانگ تھی گرنداں جنانا گھمراں نظار تو گفتے زمین گو ایئرپورٹ دفتراں دروکے ہوائی ٹیسڑاں چیکنگ بھی تھا کاغذاں گوشتی بلوچ درکو برو مر لج بھی شے شاہراں روشے نواں گالے جنے پنگائے ڈاڈاں پھتاں سیرے تاورے شادے میل کونسلے ڈولا نواں پھر جال گئے سدھا مواز عامیر ہے شاہر زواں ہیر باک توشے افسراں گیٹا درادر کفتگاں بزدار پیشہ ہیل تھوں گو ٹیکسی موٹراں دراہیر تیگا آت کو داخل دبئیہ بیتگاں ما تھاں زرا دیر کفتگاں تھاں اولکا شیشہ وتاں اینا خریجے اندر آئے چیارمی نوکھے منا جوائیں بگائیں تخت میں جاچتا دیتا جیاں پامبا کماندا کٹنے پھریں شہرازیں شیاں بکال سکو انگریز میں دین سندو آدراں بنگال ملواری بنی ازماش انجنش زواں زیروں ہمیرازیں لڑے ٹینا چو گھڑکے نشیاں جگدال پٹھانو زری ہر الکائے مچیں جیاں ایدا بلوچے دیرویں آتکش چیاریں کیولہاں بزدار ہدیانی مری مگسی مزاری کھوسگاں مر لکھ پتیوں بلوچ دکاں کو جندے لیسڑاں گاڑی وتھیگوں چلگاں روڈاں رڑاٹیں موٹراں بگاں کو شوکا چیٹگاں ریسے انعامی گوبراں نوٹاں شدیگیں مڑنیاں لکھاں ندیاں ہوشتراں پیٹی جتھیا پھراں تر چاندیاں سونا تنگواں کلیں بلوچا صوفتے مار شکریں بازیں براں عیدہ پری یکشنبیہ درائی کتا کل سنگتاں کوئے سلیمہ برکتی ہنام سنگانی والاں تھیگیں چوریے چل تھا میشاں گرانٹاں پاشنا نڑ وجہ تھو کاک پک کو سجی جتھیں گرمیں جراں قطار بستا سرپدی لائنا بلوچے موٹراں سر لشکر راجا فرید ڈیوا مریگو سنگتاں حاجی درہ لدوے گونش جولیں بنگاں کرمو علیاں ہڑدویں شاہ مشہوریں کھوسگاں بزدار بڑزیں پوادا کوسرا
برزیں پوادا کوسرا کھرگاشتگوں چکراں چمدی تک کا ظاہر ہیں دراہیں دبئی مسقط امان تالاں سواداں لیکھوں اے ملک رازا راؤن کاں بلڈنگ برزیں جکوں تھی 6 منزلہ کچے مکان ساڑھتے کنڈیشن پھوک گاں آہاڑ گرمیں موسماں چنڈراں سمندر نیل گیں چلاں جنگیں اچلاں آفاش پشتا لانچ گو جہازاں ترنچو ڈیڈراں ہر ہوٹلے وجوں کٹ تصویر ٹیلی ویژناں تیاروں نمونہ خورا کھڑچی ملی گو پیسواں چاہ درگڑی حلوہ پلا مرغی فراہی گوشتاں بدو برنجاں جمبگوں گو لبنانی خوبساں گاڑی دگال واراں کنوشائی دل نمنی مومناں پٹی سڑکوں برابریں لاری وہاں روشا شفاں ہٹراں ہمیرگیں چیوں تھی ماں یادگیرہ نہیں تھگاں بندہ عقل حیران بھی تھا چیز پلوا دیاں کنا جاز ایر پوٹا کھرگزی ایر بار بھی تھو نندگاں منڈاں ہمیدہ لیکھوں بعض صورتی جوائیں جراں بدو گریا کاروں تر سیٹاں زواروں موٹراں جاں ریش میں آشارن چو زڑ کھڑویں بارگاں یکا وثار سنگارگوں شودوں مشوں لمبیں پٹاں زامور شتیروں پتلیں چو درشک لچوں موسماں لمبیں پشاکاں لڈوں زماڑ خوشبو اتراں چم بیٹری تھیواں تر چو آس سوریں ہنگراں گٹ سونائیں ززیرو تر گو مندریاں چلواں ڈسکو سوادی پاداں لچوں پہ ہٹانی والاں کھاؤش ملواری گلا لچوں پہ ہٹانی دفاع کھاؤش ملواری گلا پھولوں گروں جوائیں شیاں پہ کوفگاں سینک سرا تلا بولوتر دامنا چراں پھراں دیما پدا مہیڑ تھی گش دیاکنا گوما چو گسانا گزم میں جان پھر بھی آکھڑاں پھولاں کنوشی کم سبوس متال مرحبا گشاں ما اجنبی نوخ گنوخ بولی نئی عربی زبان شیشہ ہمیں گالاں سنی روح بیاری عربتاں آرشک مندی تھا ترت آروش یادیں مائکاں تو کسوے بٹیک سما سیر زرتوں کندگاں دروہی طرف تھی سورت رنجا موی میں دے رہاں دل گو دلاں سودا وروں دوستی نیے گو قیمتاں یاری نوی لکھاں سوا تھود من تھا گو مشکلاں مخود کیا چوروی تو نشتگا تھا وارساں آفاش آفی گاں سرا لچان کات کئی اوٹ کاں سر ترستا تھی سورتا ڈا چھیملا میں امنا رائی گدگاں رد تھا رولن تو تے بیدیاں بھالے تھی جیداں گڑگلی موانڈوی گا ساڑ تھا چکر چلیا کاٹ تھا تھونا سے حصہ لنگڑاں بازیں زیارانی پدا تھی جند رکھاں چک گاں مروش دستانہ جتھا ہکو ترا سینگار گاں دان دیر جیوا تھا ترا جیبا گو جوڑی سنگتاں یاد منا ہر گیں تلے روح گوتویں بھتیں زراں ڈکھاں مگندہ تھے شلاگو سجڑانی ولراں میں شاہری جوانے ترا تھی رک وشبا تھو منا تھو دل گوما گنڈ تھا تھی جند خلقانی زوان تھی ڈیل یادیں سورتی گو سین گئی جاڑیں گراں انداز اللہ گریں وزت شوقانی وزاں اجی ما سم دراہیں خلیجے ورس گیں گوشتوں یکی ندا تھی دروشماں تھی جند گو جرییں گداں تھی چوٹوائے پنجا لڑاں تھی جی کھلی چیچراں تھی پھلنی روبیشواں تھی یس گو سچیں جاوراں تھی دس گو جاڑیں کنگڑاں تھی چمکوتی کجلاں تھی رکھ تنکوں کاغذاں تھی سرگو کشموریں پٹاں تھی ٹوک ورشاں شکراں لیمن سکیشیں شربتاں گوشاں روالی یازداں مردان گوشاں روالی چارداں مردان پروں چلواں دتاں سویتیں بوراں صفتاں خداوند لائقیں گو اولیاء پیغمبراں مر خرکتی پیدا کھتے شے محمدی امتاں میں پاڑ پھریں تا جلا اولیاء بزرگ پیغمبراں میں نام پیدا شسرا باطن فکیر مردماں معلوم بھی تھا وفت کے بھاوی خیالہ شادیاں یا رب موتا دیر در کل تکلیفاں زامتاں شاہن بھی میں واہرائیں مولا ندا تھا تومتاں ہر قسم ڈکاں ندا لوری لواراں پالواں آمین آفے دفاع گرم موا منڈا منامئی سجڑاں رد کا خداوند ظاہر باطن بلاں آفتاں آمین